ہسبینڈ وغیرہ ہے؟ کائنا۔ فوت تھی ڳئے؟ جی ہاں۔ میں بیوہ عورت ہاں۔ ساکوں عمران خان چنڳا لڳدا۔ عمران خان کیوں چنڳا؟ چنڳا ہے۔ اچھا، کافی سارے لوگ اے وی آہدن کہ جیڑھے جھڳیاں اچ رہندن عورتاں، او اپݨے ٻالیں کوں ویچ ݙیندن، لڑکیاں۔ اساں نہیں وچیندے لڑکیاں، اساں اپݨا وٹے تے ݙیندے ہیں، گھندے ہیں۔ اساں نہ ٹکے تے ݙیندے ہیں، نہ ٹکے تے اساں گھندے ہیں۔ اساں صرف اپݨے ٻچیاں کوں، اپݨے قوم اچ ݙیندے گھندے سے۔ اساں ٻاہر نہ ݙیندے ہیں، نہ گھندے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ڈیجیٹل میگزین کے ساتھ میں ہوں عدنان انجم۔ ناظرین، میں اس وقت موجود ہوں چوٹی زیرین میں، اور آپ نے مختلف سٹیز میں دیکھے ہوں گے، مختلف گاؤں میں دیکھے ہوں گے، یہ جھونپڑیوں میں لوگ رہتے ہیں۔ تو ہمارے ساتھ آج گڈی مائی موجود ہے، ان سے پوچھتے ہیں کہ یہاں پہ کیسے گزارا کرتے ہیں اور کب سے یہاں پہ رہ رہے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال چال ہے؟ چنڳے حال ہن۔ اساں ٻہوں تنگ لوک ہیں، اساں غریب لوک ہیں، سارے اتوں ننگے لوک ہیں، ہر شے کولوں تنگ ہیں۔ ساݙی کئی شے کائنی، نہ کوئی باتھ روم ہے، نہ ساݙا گھر ہے، نہ ٻار ہے۔ اساں لکڑ توں، کاٹھی توں، بجلی توں، ہر شے توں ختم ہے۔ کݙݨ کنے اتھاں رہندے؟ اساکوں اتھاں کم سے کم 20 سال تھیندے پئے۔ 20 سال، تساں حال تک نہ مکان بݨایا، نہ کشا؟ اساں غریب لوک، تازی دی پہر تے تازی شام سویل دی اوکھے کھاندے سے۔ سردی دا موسم ہے، گرمیاں وی ہن، صحیح گرمی ہوندی ہے، بارشاں آندن، ہوا آندی ہے۔ پریشان ہوندے سے، ٻہوں اتنے پریشان ہوندے سے، درے پریشان ہوندے سے۔ آپ وی آندے، پاݨی وی کافی سارا بھریج ویندے، اے والا کیویں؟ اے ݙیکھو، پاݨی جو ہے نا، اے ݙیکھو، اساں سڑک تے تھی ٻیٹھے سے، ٻئے دے پلاٹ اچ ٻیٹھے، ساݙا اپݨے پلاٹ کوئی نہیں۔ کیویں، کتھوں دے؟ اساں اتھوں چوٹی زیرین دے۔ 20 سال کنے چوٹی زیرین؟ جی ہاں، ہوں بچپن اڳے شودے ٹردے پھردے ہن، سلیانی لوک ہن۔ اے ݙساؤ، اور مطلب انسان دے بہت سارے ضروریات ہوندن، کھاوݨا ہوندے، واش روم ونڄݨا ہوندے، چھوٹے چھوٹے ٻال ہن، کپڑے دھووݨے ہوندن، کیویں کرن؟ پاݨی کتھوں بھرن؟ اساں پاݨی بھارواں بھریندے سے، سر تے بھریندے سے، مجبور تھی تے بھریندے سے، نہ کوئی ساݙا واش روم ہے، نہ کوئی پاݨی ہے، نہ کش ہے۔ اے سارے ٻال ہن؟ جی ہاں، میݙے اپݨے ٻال ہن۔ کتنے ٻال ہن؟ میݙے جیون اٹھ ٻال ہن۔ میݙے کیویں گزارا کریندن، کھاوݨ پیوݨ کیویں کریندن؟ مجبوری ہے، جیویں آندے ٹائم میں شب گزار تے جان چھڑیندے سے، ٻیا کیا کروں، بھکھے سموں، تسے سموں، وقت رڄے یا۔ کیویں گزارا کریندے، مطلب کہ تساں؟ ٻہوں تنگ ہوندے سے اساں، ٻہوں اصلوں غریب لوک ہیں۔ اگر سالن بݨیسو یا روٹی بݨیسو، تے تساں ٻاہر کنے پن وغیرہ آندے؟ جی ہاں، اساں اپݨی ٻاہر گزارا کریندے تے پن منگندوں تے ولا کھاندے سے، نہ ونڄوں تے ٻیٹھے ہیں گھر بھکھے۔ اساݙی امداد کوئی نہیں کریندا۔ کوئی امداد نہیں؟ کوئی نہیں کریندا ساݙی امداد۔ خان وی ہن پئے، سردار؟ خان ہی ہن تاں ساݙی نہیں، کوئی نہیں امداد کریندا، اللہ ہی امداد کریندا۔ اچھا، تساں ووٹ ݙیندے ہو؟ جی ہاں۔ کینکوں ووٹ ݙتے؟ جیڑھا آ ویندے اساں اونکوں چا ݙیندے سے، اساں کوئی ہن کون ویندے ووٹ؟ اتھوں ووٹ واسطے ساݙا پورا مکلم ہوندا ہی پتہ کائنی، اساں ووٹ ݙے آندے ہیں۔ جی ہاں۔ شناختی کارڈ وغیرہ صاف ظاہر ہوسن تے ووٹ ݙیندو۔ تساں کوں بے نظیر انکم سپورٹ والے پیسے ملدن؟ ملدن، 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 ملدن۔ ملدن یا کہیں کوں؟ کہیں کوں ملن، کہیں کوں خود ملے کائنی۔ میں ݙیہدا ٻیٹھا ہم، اے سکول دی وردی جیڑھا نا گھن آئے وے۔ تے کیڑھا ٻال تہاݙا سکول پڑھ، کتنے ٻال سکول پڑھدے پئے؟ رہ پئے، میݙا ہک پڑھدا پئے، ٻئے ٻنہاں دی اوقات نہ تھئی ہے، نہ سٹے سے، ہک کوں سٹی پئے سے سکول وچ۔ جی۔ تیرا ناں کیا ہے؟ عاصمہ۔ عاصمہ، کتنے سال دی؟ 7 سال دی۔ 7 سال۔ اے کون ہے؟ ایݙے آ، ایݙے آ، ایݙے آ، ایݙے آ، چھوٹو، ایݙے آ۔ یار، اے ݙیکھو نا، اے وی کہیں دی ٻال ہے اور ہاں، کجھ نہیں، کجھ نہیں، کجھ نہیں، کجھ نہیں تھیندا۔ کجھ نہیں تھیندا، میں نہیں کشا نہیں تھیندا، کشا نہیں تھیندا۔ میں نہیں ٻیٹھی۔ تیرا ناں کیا ہے؟ شمائلہ۔ ریشما۔ ناں تے بڑے پیارے ہیں۔ تیرا ناں کیا ہے؟ کرن۔ بھئی واہ، سکول ویندے ہوندے تساں؟ میں نہیں۔ نہیں پڑھیندے؟ کون نہیں پڑھیندا؟ غریب جو ہے والا کیا پڑھن؟ غریباں دی پڑھائی پوری کر سڳدے؟ سکول انجے وی ہن جیڑھے فری اچ پڑھیندے، جیویں ہائی پرائمری سکول تھی ڳئے، اوݙے ایڈمیشن کرواؤ انہاں۔ انہاں دا کریسوں، کاتی سی کریسوں۔ اتھاں تے پیسے نہیں؟ جی ہاں، اے پڑھیسوں۔ پڑھیا لکھیا ہووے۔ پڑھے لکھے ہیں نہیں صحیح، تاں او راجن پور ڳئے پئے۔ گھر کیتی؟ ہاں جی ہاں، انہاں دا اے اپݨی جاہ ہے، تل ہے صرف۔ انہاں دی پوری اے جاہ بݨی ہے۔ ہسبینڈ وغیرہ ہے؟ کائنا۔ فوت تھی ڳئے؟ جی ہاں، میں بیوہ عورت ہاں۔ کیویں کریسن؟ بس اے شودے مجبور ہن، کہیں ویلے بھکھے تے کہیں ویلے تسے تے کہیں ویلے رڄے تے جیویں ٹائم آندے اللہ دا گزار ویندی سے۔ اصل تنگ مجبور ہیں، اساں ٻہوں مجبور ہیں۔ رشتے وغیرہ دا ݙسو کہ رشتے کیویں کریندے ہو؟ تساں اپݨے اچ کریندے ہو یا کتھے؟ اپݨے اچ کریندے سے۔ رشتے وی اوہے غریب لوک ہن، تازی کیتی تے تازی کھادی۔ ساݙی اوقات ہی کائنی ہوندی، کہیں ویلے شادی تھئی تے تھئی، نکاح پا تے ݙے ݙیندے ہیں۔ نکاح کیندے کنے پڑھویندے؟ مولوی صاحب کنے؟ جی ہاں، قاری صاحب توں پڑھویندے سے۔ دعوت ولیمہ وغیرہ کریندے؟ ہوندی اوقات تاں کریندے سے، نہیں ہوندی تاں نہیں سے کریندے۔ کوئی امداد کریسی تاں بسم اللہ۔ اچھا، کافی سارے لوگ اے وی آہدن کہ جیڑھے جھڳیاں اچ رہندن، جی۔ عورتاں، او اپݨے ٻالیں کوں ویچ ݙیندن لڑکیاں۔ اساں نہیں وچیندے لڑکیاں، اساں اپݨا وٹے تے ݙیندے ہیں، گھندے ہیں۔ اساں نہ ٹکے تے ݙیندے ہیں، نہ ٹکے تے اساں گھندے ہیں۔ اساں صرف اپݨے ٻچیاں کوں، اپݨے ٻچیاں، اپݨے قوم وچ ݙیندے گھندے سے۔ اساں ٻاہر نہ ݙیندے ہیں، نہ گھندے ہیں۔ عمر ہے تساں شادی؟ ساݙی عمر ہے تھی میں بلی 14، 15 سال دی تھی سی، چھوہر دی پرنیج ہوئی سی۔ سکول دل آہدے ونڄݨ؟ ہاں، جی۔ کیا کریں سارا ݙینہہ؟ کھیݙ۔ اچھا، انہیں دے کپڑے وغیرہ تساں آپ سیندے وے یا کتھوں؟ نہیں، نہیں، منگے پنے پیندے سے، اساں غریب لوک ہیں، اساں مُل کائنی گھن سڳدے۔ ویسے تہاکوں سیاستدان کیڑھا چنڳا لڳدے؟ نواز شریف چنڳا لڳدے، زرداری چنڳا لڳدے، عمران خان؟ ساکوں عمران خان چنڳا لڳدے۔ عمران خان کیوں چنڳا؟ چنڳا ہے۔ او غریباں تے تعاون کریندا پئے۔ جی۔ نواز شریف نہیں چنڳا لڳدا؟ نہ، او ہتھوں جیوں غریباں تے بھا ٻال ݙیندے، اڳے ایویں کیتے سی۔ اڳے وی ہتھوں ویچ ڳیا ہئی اپݨے ملک دیس پورے کوں۔ ہاں، تے اے ہتھوں نواز، اے چنڳا ہے، عمران صحیح ہے۔